سلام سنگت و دوستاں، پرمڑائیں چاروکاں۔ مرچی ویلوگ ءِ بندات ءَ ما انشاءاللہ پہ منامہ ءِ سفر ءَ ما در اتکگیں آں، ہمیشیں پہ منامہ ءِ نیم ءَ۔ او ساری ءَ رویں سنگت بلال ءِ کرا و بلال جان ءَ زیریں او پہ منامہ انشاءاللہ۔ شمئے ہمراہداری ءِ لک منت او گوں ما ہوار بئے۔ سلامت بات ئے۔ ما ہمیشی ارادہ کتگ کہ ما شارع احباب ءَ چہ رویں۔ بلے نوں ما ارادہ چینج کتا، انشاءاللہ ما مرغم ءَ چہ رویں کہ مارا مدام ساری ءَ روگی ایں۔ ما ہمشی مرغم والا راہ گپتا، روگا ایں دیم پہ نزوا۔ انشاءاللہ نزوا چہ بعد پدا مدام ءَ او شمئے ہمراہداری ءُ چارگ ءِ لک منت۔ او دیمترا انشاءاللہ ہوار شما گوما او ما رواں بلال جان ءِ کرا۔ اے وجہ مرغم، شارع مرغم۔ ما سلامتی ہمیشیں نزوہ ءَ بزاں نزیک کتا۔ اے استیں کوہانی پشت ءَ نزوہ ایں۔ کلم اللہ فاضل ءَ گوشی مترا جاگاہیں اتلیانی، نزوہ جاگاہیں اتلیانی۔ واجہ اے استیں نزوہ بازار ایں۔ اے نزوہ واجہ بازار ایں۔ شمارا زوم کناں، نزوہ چینا پیش داراں۔ ایشیں واجہ ملا فاضل منا یاد کہ یار من کاہاں کہ عمان دروشم ایں، نزوہ عمان ہم جاگہے ہستیں۔ جاگہے ملا فاضل گوشی کہ وش گوشیں کمری بیا سکن دان مرگ وش آواز توتی الہانے۔ منا یاد نہیں بلے گوشانے کہ ہلک نزیک و راہ آسانے، بلے حق براتانی گردن ءَ گرانے۔ گوشی آمن تو آ وش گوشیں کمری بیا سکن دان، مرگ وش آواز و توتی الہان۔ او لال بہانے کہ سنج بیت لسی، یا گروکے من کوکری بشے، بلے گروہگاں بیماریں دلوں کشی، او گرمنا ستارے ہدا بکشی۔ گوشی آمن تو باللہ شکار بیت، ہپت و نہ و چار پہ کار بیت، بیا رویں ہر دو یا کلوے نندیں، و گروہگاں انگشت ہوار بیت۔ وے ملا فاضل ءِ تب تبے بوتا یار۔ مارا سک ملا فاضل سک سک متاثر کن۔ و باقی شمئے ہمراہداری و چارگ ءِ لک منت۔ ما ہمشی شارع استیں، ایشی ءَ حتی عمان ہم گوشاں و شارع احبابی بھی گوشاں۔ دیم پہ مدام ایں، بلے حتی عمان گوشاں ایشی ءَ را تقریباً۔ اے شارع حتی ایں۔ تو ما روگا انشاءاللہ مدام نیمگا۔ و مدام چی بلال جان ءَ زیریں و شمئے ہمراہداری ءِ لک منت و ہست بات ئے، سلامت بات ئے۔ چاران بے انشاءاللہ ہمراہداری ءِ لک منت۔ ماشاءاللہ چون جلوناکیں زیدے وجہ شارجہ ایں، منطقہ شارجہ ایں۔ لال بہانے کہ سنج بیت لسی یا گروکے ما کوکری بشے۔ وجہ کوکر ایش سرا ہم مدام ایں۔ او شمئے ہمراہداری و چارگ ءِ لک منت۔ بھئی شارع حتی ایں، شارع حتی عمان ایں، ما روگاں دیم پہ مدام ءَ۔ اے مدام استیں مزنیں بازار ایں۔ پدا دومی بلال جان کہ آ جاگہ نشتا، کل بلال ءَ گوشی آ چھوٹا مدام ایں۔ تو اب چھوٹا مدام روگی ورا۔ شمئے ہمراہداری ءِ لک منت۔ ہست بات ئے۔ ما سلامتی ہمشیں ادا چہ ایگزٹ زو۔ پدا دیم پہ کسانیں مدام ءَ بلال جان ءِ کرا انشاءاللہ۔ ادا چہ ما لیفٹ کنیں۔ ادا چہ ما لیفٹ کنگا ایں، بلے ادا چہ کہ سیدھا روے، گڑا عمان ءِ استیں بارڈر ایں، مازہ ءِ، بریمیا، اے استیں ہما ایریا ایں۔ ما واہگدار ایں پہ عمان ءَ، بلے ما دیم پہ مدام ءَ روگا ایں۔ چھوٹا مدام ءَ، کسانیں مدام ءَ۔ پرمڑائیں چاروکاں، ما ہمشیں بزاں کسانیں مدام ءَ سر بیتیں۔ اے استیں دوار کسانیں مدام ءَ، آ مزنیں دوار ءَ۔ تو ما انشاءاللہ دیمتر رویں، ملا جان استیں اوشتاتا بلال۔ او بلال استیں زیریں پہ دیم پہ منامہ۔ او شمئے ہمراہداری ءِ لک منت کہ مارا شما گوشدارگا ئے، چارگا ئے۔ او ما چی ایریا ءَ روگا ایں، آ ایریا ءِ تہا مارا مئے بلوچستان ءِ دروشم گندگا کہ دیما کوہاں، بازار۔ بلال جان اوشتاتا و روڈ ءِ سرا۔ اشی منی ہیالا او بھئی، اشی جند تے بلال جان ءِ۔ اشی وجہ سلامتی۔ واہ۔ وعلیکم السلام۔ بیا بھائی، بیا سالونک، بیا ورنا۔ بلال جان واجہ اشی ما چست کتا۔ بلال جان چی حال تی؟ ڈڈے، طبیعت وشیں، حالا مدے۔ سلامت اللہ۔ کجا تو ارادہ کتا؟ دیم پہ منامہ۔ اوہ، اوہ، مرچی ما نزوا چی گوستگوں۔ نزوا کہ گوزے وڑا عمان دروشم ہے۔ آو نا، بس ہمراہ داری شمے لک منت۔ او مئے استیں ہمراہ داری بکنے، ما انشاءاللہ شمار دیم ترا او حالات جائزہ گوشان کنے۔ انشاءاللہ۔ ما بلال جان چست کو، بلے ما پدا یوٹرن کو کہ دیما چاہ والے ہستیں، یہ چاہا ہستیں، ما وریں و رویں، بغیر یہ چاہا سفر نہ وشیں۔ او مہیم جان، تو مارا اگاں گوش دارگا ہے، چارگا ہے، تو ما اتکگیں، مارا ببخش، بے ترا اتکگیں، چاہا وریں و لازم۔ و اے چاہ استیں سکیں معروفیں اور مشہوریں چاہ والے۔ چاہ والے، ہاں، دیما ظاہر ہے، کافتیریا ما ہے نا، بلال جان؟ او بھائی، ما ہمشیں کافتیریا انشاءاللہ کرا رستیں۔ او شرا آرنے دیے کہ اگا ان ما وت ایر بیائیں۔ ہاں؟ ایشی وجہ اے استیں، ملا جان پجاروکیں استیں، کافتیریا شاہ المدام۔ اے سکیں زبردستیں، یعنی چاہ مارا بنائینی دا۔ آپ کا نام کیا ہے دوست؟ میرا نام رشید۔ ہم لوگ ولاگ بناتے ہیں، یوٹیوب میں ولاگ بناتے ہیں، تو آپ کی چائے کی بڑی تعریف ہوتی ہے، بہت زبردست اور اچھی چائے پلاتے ہیں آپ۔ Thank you, welcome. Okay. اورا چی پد بچا بہارگاہ مزاجیں امارات تہا۔ اے پورا مارا مئے مکران زید، بلوچستان پورا ترانگاں گیجی۔ بلال جان تو چی وشے، چونے وشی زیدے؟ باز خوبصورت ہیں اور بچا بہارگاہ ہیں، پورا مزاج بہارگاہ ہیں۔ آؤ۔ بس زبردست ہے بھائی۔ چاراں میں سنگت و دوستاں، شمے ہمراہ داری لک منت۔ ما ہمدا سلو کناں کہ دیما کیمرہ، ہمے کیمرہ ہمنا جتا یبرے۔ ببخش سنگتا،